اگر یہ کہہ دو بغیر میرے نہیں گزارا تو میں تمہارا۔ اگر یہ کہہ دو بغیر میرے نہیں گزارا تو میں تمہارا، اور اس پہ مبنی کوئی تاثر، کوئی اشارہ تو میں تمہارا۔ تم اپنی شرطوں پہ کھیل کھیلو، میں جیسے چاہوں لگاؤں بازی۔ اگر میں جیتا تو تم میرے، اگر میں ہارا تو میں تمہارا۔ میاں صاحب، اڄ تیکوں ہک ڳالھ سݨاواں، اڄ تیکوں ہک ڳالھ سݨاواں، ٻہہ اڄ میݙے نال سݨاواں۔ اوئے عشق جیڑھے اڄ تئیں بھوڳن، تیکوں ہر ڳردھال سݨاواں۔ اڄ تیکوں ہک ڳالھ سݨاواں، ٻہہ اڄ میݙے نال سݨاواں۔ عشق جیڑھے اڄ تئیں بھوڳن، تیکوں ہر ڳردھال سݨاواں۔ واہ واہ، جیویں۔ میݙے خواب خیال اچ توں ہیں، میݙے خواب خیال اچ توں ہیں، میݙی سوچ ہر ڳالھ اچ توں ہیں۔ واہ واہ۔ مستقبل وچ تیݙیاں لوڑاں، میݙے ماضی حال اچ توں ہیں۔ اوئے ہائے ہائے۔ عجب سوچ وچار ہن آندے، عجب سوچ وچار ہن آندے، تیݙے وہم ہن دل کوں کھاندے۔ دل کوں تیݙی یاد ہے کھاندی، سوچ سوچیندے نندر نی آندی۔ اکھ دا اسد تارا بݨ ونڄ، ہݨ تاں یار سہارا بݨ ونڄ۔ میݙی غم دے تھکیڑے توں اکھ لڳ ڳئی۔ واہ۔ خان صاحب، میݙی غم دے تھکیڑے توں اکھ لڳ ڳئی، آپے سوچاں دے پنچھی دے پر کھل ڳئے۔ ذہن یاداں دی جھرمٹ دے وچ پھس ڳیا، میں تے مڑ میرے ماضی دے در کھل ڳئے۔ ہائے ہائے ہائے۔ میرا بچپن مثال ہائی زمانے اتے۔ جیویں۔ میرا بچپن مثال ہائی زمانے اتے، میں تے قسمت دی دیوی مہربان ہا۔ ہاں۔ میرا دل ہا محبتاں دی آماجگاہ، گو میرا ذہن بھولا تے نادان ہا۔ جیویں۔ پیر رکھیم جوانی دی دہلیز تے، اوہو ویلا بڑا پر امن مل ڳیا۔ مڑ حیاتی دے شاہراہ دے کہیں موڑ تے، مینوں سوہݨا جیہا ہک سڄݨ مل ڳیا۔ ہائے۔ پہلے پہلے خاموشی دی ٻکل دے وچ اکھیں جھکیاں دے نال او گزردا رہیا۔ اوندی ایہا ادا میکوں بھاندی رہی، میرا دل اوکوں تک تک کے ٹھردا رہیا۔ میرے متھے دا مقسوم این چمکیا، آپے مدتوں دی مشکل چا حل کیتے اس۔ ہاں۔ میرے راہ تے کھلوتا ہیں کس واسطے، ہس پیا نال روک روک کے ڳل کیتے اس۔ ہاں۔ میری قسمت نوں رب ڄاݨے کے بݨ ڳیا، میرے دل تے زخم ہک شدید ہو ڳیا۔ جیڑھا آہدا ہے زندگی توں پیارا ہے اسد، اوہو بندہ اچانک بے دید ہو ڳیا۔ ہائے ہائے۔ سردار صاحب، کیا دے پراں اݙ ونڄ کانواں کوٹھے توں، انہیں کوڑی کاں کاں لائی رکھنا ہے۔ ہائے ہائے۔ پراں اݙ ونڄ کانواں کوٹھے توں، انہیں کوڑی کاں کاں لائی رکھدا ہے، تے اس سڄݨ جناب تے آوݨا ہی کوئی نہیں، جیندی ہر ویلے یاد ݙیوائی رکھدا ہے۔ ہائے ہائے ہائے۔ تے تینوں لالچ ہوندا ہے چوری دا، اوہدی یاد دے وچ تڑپائی رکھدا ہے۔ میرا سال اچ قطرہ خون دا بݨدا ہے، توں پا پا روز سکائی رکھدا ہے۔ جیویں۔ آہدا ہے، اڳے کدی نہ ویکھیا رنگ پور کھیڑیاں دا، ہݨ پیار دے ڈیرے اتھن۔ اڳے کدی نہ ویکھیا رنگ پور کھیڑیاں دا، ہݨ پیار دے ڈیرے اتھن۔ اوہدی چاہت سݙیندی ہے ونڄ کھڑداں، اعتبار دے ڈیرے اتھن۔ میݙا دل کیں مظفر گڑھ لڳ سڳدا ہے، دلدار دے ڈیرے اتھن۔ میں اسد تاں رنگ پور مل گھن گھنݨا ہے، میݙے یار دے ڈیرے اتھن۔ یا۔